السلام علیکم سئیں، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد عاطف شاہ، تساں ساݙا یوٹیوب چینل ہے جیڑھا پنڈ منڈے 002۔ ماشاءاللہ سئیں، اڄ عید دی جوار ہے، سارے دوستاں کوں عید مبارک تھی ڳئی میری طرفوں، میری ساری ٹیم دی طرفوں عید دیاں مبارکاں تھی ڳیاں ڈھیر ڈھیر۔ تے ساکوں وی ݙیوائے مبارکاں کمنٹ دے وچ۔ تے اڄ اساں آئے ودے سے جتوئی دے اندر ٻہوں سارے مقامات ٹرݨ پھرݨ۔ اے ہک دربار شریف ہے، ناں تاں میرے کوں آندا ہے پر اوکھا ذرا۔ تے اے سارے وزٹ کریسوں۔ او لکھیا کھڑے اتھاں ݙیکھ گھنو، او ݙیکھ، ݙکھا ݙے یار۔ کانڈ شریف۔ پڑھ گھدم، پڑھ گھدم۔ آ یار، ہݨ ڄلدے پئے سے، بھلا ٻئے مقامات ݙکھیندے پئے۔ ہاں تو بھائی، یہ ہے دربار کانڈ شریف، کوٹلہ رحم علی شاہ۔ کوٹلہ رحم علی شاہ نہیں۔ میری ویڈیو سٹارٹ کر، باقی چھوڑ دو۔ بس کافی ہے۔ Welcome back. اڄ تہاکوں ڈھیر سارے تفریحی مقامات ݙکھیسوں۔ دربار دے بالکل فرنٹ سائیڈ دے اتے ݙیکھو تے سکول ہے سارا کجھ۔ تے چیک کرو، اڄ دی ویڈیو ٻہوں ہی انٹرسٹنگ تھیوݨ والی ہے۔ جنہیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، ساݙے چینل کوں کر گھنن سبسکرائب، فیس بک پیج کوں کر گھنن فالو، تے ولا کرنے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ماشاءاللہ سئیں پڄ ڳئے سے کوٹلہ رحم علی شاہ۔ ݙیکھ سڳدے ہو ساݙے سامݨے ٻہوں ہی خوبصورت مسجد کھڑی ہے، تے ایݙوں وی سامݨے ٻہوں ہی اچھی خوبصورت مسجد کھڑی ہے۔ اساں آکھیا یار چلو سوہݨی جئی پلیس ہے، اللہ دا گھر ہے، لوکاں کوں ݙکھے ونڄوں، سارے ویور ݙیکھسن۔ تے ولا ہݨ